Vê seferê de du girêbest di warê pêşesaziya neft û gazê de diêne îmzakirin. Girêbesta êkê bo babetê gazê ye li gel kompanya Mîran Energy ke ji du kompanya pêk hatiye, kompanya HKN a Emerîkî her wisa Unanx ku di warê neftê de kar dike. Ev girêbeste bo hindê ye ku ew heqlê gazê bête bikar înan û bikevte nav jêrxana gazê de li herêmê bo dabînkirina babetê karebê ku bo herêmê her wisa hindek ji evê karebê pêştir jî ku bo torên Iraqê jî çûn. Lewma em şên bêjin di vêrê de wekû herêm wekû Iraq dê mifay ji evê gazê wergirî. Ev kompanya HKN dîf ew data û ew dîrasetê hatine kirin heqlê mîran 8 milyon 8 trilyon pê sê carê di gazê têda hene. Wekû destpêk mawê 18 heyva da heta 20 heyva dê qonaxa êkê wekû dîrasa vê heqliyê te kirin pêşbînî tê te kirin 50 heta 70 pê milyon pê sê car yê gazê bêne derêxistin. Paş evê mawê teqîmkirinê ev heqle dê gazê berferehtir bo herêmê û torên yê herêmê û Iraqê pêne dabîn kirin. Her wisa girêbesta dîtirê li gel kompanya Western Zagros e. Ev heqle jî heqlekî gaz jî tê de û neft jî tê de. Western Zagros kompanyaka Amerîkî ye pêştir li heqlê Kurdemîr kar dikir. Nûke heqlê Topxane jî girêbesta wê dê her li gel heman kompanya ête kirin. Encamdana evê girêbestê jî heqlê Kurdemîr gel Topxane dê berhemekî zêdetir wekû neft û wekû gaz hebî. وەزیر زۆر سپاس بۆ دەرفەتە. طبعا ئەمە هەنگاوێکی گرنگە کە حکوومەتی هەرێمی کوردستان دوای یەک ساڵ لە دوای بڕیارەکەی دادگای لەندەن گرێبەستەکە لەگەڵ دوو کۆمپانیا. ئێوە لە ماوەی ڕابردوودا گیر و گرفتان زۆر هەبوو لەگەڵ حکوومەتی عێراق تا ئێستاش کێشەکان چارەسەر نەکراوە. بۆ ئەم گرێبەستانە هیچ قسەیەکتان لەگەڵ حکوومەتی عێراق کردووە؟ ئایا هیچ کێشەیەکتان بۆ دروستەکەن یان نا؟ دومینیش گرێبەستەکانی پێشووی ئەوەی وەبەرهێنان زیاتر جۆری گرێبەستی تایبەت بوون. ئەو گرێبەستانە هەمان ئەو گرێبەستانە یان جۆری گرێبەستەکانتان گۆڕیوە PS ن یان جیاواز؟ وەکو گرێبەست هەمان گرێبەستە عەقدی مشارەکە بژنێ product sharing contract ە هەر وەکو عەقدی پێشترن. وەکو مە ڕاوێژ گەل حکومەتە ئیتیحادی ئان وەزارەتا نەفتێ کردبیت نەخێر بەس ئەف ژێرخانە وەکو غاز ئان وەکو نەفت هەکەم تایبەت ئەم بەحسی غازێ بکەن مەسلحەتا عێراقی داژی چونکی نوکە ئەو حەقلێ کۆرمۆر و هەروسا خورمەلە کو 650 ملیون پێ سێجار مەهەنە زێدەترش 1000 مێگاواتێت کارەبێ بۆ تۆرەکانên دەرەوەی هەرێم دەچن بۆ عێراق. جناب وەزیر سەبارەت بۆ گرێبەستان وەبزانم یەکێک لە گرێبەستەکان بە تایبەت لەگەڵ وێسترن زاگرۆس کراوە پێشتر درابووە کۆمپانیای گەناڵ ئینێرجی بەڵام نەتوانێت پابەندی گرێبەستەکە بێت. یعنی پێشتر گرێبەستەکان هەبوو بەڵام دراوەتە دواتر دراوەتە کۆمپانیایەکی دیکە. ئەوەی HKN یش گرێبەستەکە پێشتر هەبوو یان ئەمە خۆی گرێبەستێکی نوێ کرا و ئەگەر ئەم گرێبەستانە هەمووی واژۆ بکرێن جێبەجێکران توانای هەرێمی کوردستان لە بەرهەمهێنانی غاز بۆ چەند بەرز دەبێتەوە؟ بله طبعا بۆ ئەوی وێسترن زاگرۆس لەگەل گنێ نەبوو لەگەل کۆمپانیەکی تر بوو ربسول بەس ربسول ئەم حەقلە بجێهێشت و هەموو ڕێکارێت قانونی یعنی بحەزی خۆ لێ دەرچووە و ئێستا ئەو عەقدە لەگەل وێسترن زاگرۆس یعنی هیچ کێشەیەکی یاسایی لەگەل کۆمپانیای پێشتر ربسول نەماوە. سەبارەت حەقلی تر کە پێشتر ئەم حەقلە گنێل عقد هەبوو لەگەل حکوومەتی هەرێم بەڵام پێگیری عقدی خۆ نەکرد و بۆ ماوەی کی درێژ ئێمە چاوەڕێ بوون بەڵام هیچ ئیستیسمارێک لەم.